وبه قال حدثنا عبد الرحمن قال اخبرنا ابن وليد قال حدثنا يزيد بن ابراهيم قال حدثنا ابن ابي مليكه عن القاسم بن محمد عن عائشه رضي الله عنها وعنه قالت سئل رسول الله صلى الله عليه وسلم عن هذه الايه هو الذي انزل عليك الكتاب منه ايات محكمات الى اخر الايه فقال رسول الله صلى الله عليه وسلم الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين ومن سورة آل عمران देखिए जितने आयतों मुतालिक इमाम तिरमिज़ी का रिवायत रसीद ली दा रिवायत ज़िक्र है तो फरमाई आयशा सिद्दीक़ा जसवाल अलैहिस्सलाम ने आयत वल्लज़ी अंज़ल अलैका الكتاب من آيات محكمات إلى آخر الآية لكثرة وأخر متشابهات وأما الذين في قلوبهم زيغ فيتبعون ما تشابه منه ويضيف فرمى عليه السلام إذا رأيتم الذين يتبعون ما تشابه منه يصرف متشابهات في كل وهي معنى ولا ما يبين أولئك الذين سماهم الله في الله مسمى وسسرا أهل الزيغ سرا المقرولية مقدر کا فاحذرهم ذات وساته لا سبب د گمراهی ګرځي الک یاد الله سره پاره کی باس کوي متشابه دي کنه سمجھدار معنی معلومه ده متشابه دو قسم دي یو هغه کی معنی نه معلومه فلا او معنی مراد نه معلوم لکه اسلام نیم شو مثلا یو هغه چې خپل معنی معلومه یاد داسته وي چې کومه معنی مراد یې غنی معلوم کله به کوته نه وایي مزال الله صفات دې او دې کون هم معلومه ده نه کې معلوم هرڅه الله پاک وجود کوم ځای کې دي نو کې پاسونه سره پاره کې الله پاک دې او پلان کې دې جوړلې دا پاسونه کتابونه په خلک کې جو ضرورت سره الله تعالی دې کوم صفات ثابت کړې دي موږ دې کې حکم نه معلوم یو دې کې وې د پارش ما آمنا وسلم بلده كوي وإذا معكم آمنا وسلم بلده كوي نحن أقرب إليه من حبل الوريد من كل آمنا وسلم فبحثونا سدفارك أو فكبا داخل سبب تقومنائي دخل بغردي تبا خلق کوئی جدا فارسی ندي غير التخت دي دا زمون پشان وجود بلني او الله لاس دي او زمون پشان لاس دا مرکب شو نو بیا خلق دا تسیم چې مجسمه دي او مشبهه دي عقیده و خلق ورته او برباد بشي خلق چې کوم شي د انسان لکه جنت کې ځلا باس کې نو تر جنت ته خوشاله او ته زمون ذهن نه رسېږي دغه په تفصيلات ورته چې مراد بنده ورو دا رسېږي او د سماعت دی باندې عمر بسیګلی او د سرو درونه بلا سیګلی ونه خو ما هذا تنلري او وجد في سردرو ونه بسیګو وجد په نو دیو کې د ما دماغ غیته نه رسېږي الله چې په دې کې کیفیتونه پیدا کړې دي نو باندې کیفیت پیدا کوي تاسو وایي په هغه او دونه کټونه بسیږي چې دونه د سوکار دي خلک لاندې باندې نه بسیږي ورته باندې چې دونه دي چې هغه زموږ د عقل نه بالا تر دي زموږ دماغ هیڅ ورته نه رسي او الله رسول ویلي دي باقي زموږ ایمان بالغیب دی هر شي زموږ د عقل لاندې راشي نو بیا په اعتماد باندې رسول ختم شو یا په جستار عقل لاندې راځي باندې با او جستار عقل لاندې راځي نه به مانی دي کې حکمت دا چې بعد شي جستار عقل نه بالا در کړل دي ته په اعتماد کې کنه کې دوی دا شتا یا شتا صاحب کیفیت اور گن ہے تر نہیں وہ میں اعتماد کیا کریں گے تو ہر کے عقل نہ بیا کو اللہ اور رسول اعتماد کی ضرورت نہ بالے او اللہ وزما عقل نہ رسی ولا پتہ اعتماد دے کوئی یہ خبر وبسي مولانا هذا حديث حسن صحيح وقد روي عن ايوب عن ابي هريره هذا الحديث عن عائشه رضي الله عنها وبه قال حدثنا محمد بن بشار قال حدثنا ابو داود الطيالسي قال حدثنا معاذ والغزال ويزيد بن ابراهيم كلاهما عن ابي هريره قال يزيد عن ابي هريره عن القاسم بن محمد عن عائشه رضي الله عنها وعنهم لم يذكر معاذ بن القاسم قالت فسالت رسول الله صلى الله عليه وسلم عن قوله فاما الذين في قلوبهم زيغ فيتبعون ما تشابه منه ابتغاء الفتنه وابتغاء تاويله قال الله خلق په قدرت سره تعبیر کې دا د خلقو
دا عوامو د پوهې دپاره ژوندي تعبیر هغې اوس هم وکړي دی ګورې خپله معنا نه ده خو چې اصلا څوک سوال وکړي چې د خدای لاس څنګه وایي نو عوامو ته ویلي چې قدرت دې مراد دی ځکه یدعو من خلق وایي ستا لاس زما لاس ستا د لاس د پاسه مه یېرېږه ښه د دې نه مراد څه اخلي معاملات قدرت دا معنی اخلي نو دا صرف د عوامو د پوهې دپاره چې د هغوی عقیده کې تګلیک رانه شي شبهات وشبهات في مبتلى النسيان. قال فإذا رأيتهم فاعرفيهم وقال يزيد فإذا رأيتموهم فاعرفوهم قال مرتين وثلاثا هذا حديث حسن صحيح هكذا رواه غيره من هذا الحديث عن ابن أبي مليكة عن عائشة رضي الله عنها. عن ابن أبي مليكة بالذات عائشة نام سما ثابتة ده فالقاسم فكينهم خير دي. بعض الروايات کې د ابن أبي مليكة او د عائشة منځ کې قاسم بن محمد راغلي او بعض راویان پکې قاسم نه راوړي څه اشکال پکې نشته کېدی چې ابن ابي مليكة دا حدیث په واسطه قاسم بن محمد اورېدلی د عائشې نه او بیا مقدار اورېدلی دا ډېر داسې روایت یو روایت یو شیخ ته رسېدلی بالواسطه بیا درته یې وایي چې ورګه دا سړی خو زما زمانه پېژندی دی په خپله ورسره ملاوېږم چې واسطه مې مضبوط شي دا هغه مې مضبوط شي نسبت بمضبوط شي ورپسې ولم يذكر في القاسم بن محمد وانما ذكر يزيد بن ابراهيم القاسم بن محمد في هذا الحديث وابي مليكة وعبد الله بن عبيد الله بن ابي مليكة وقد سبق عائشة رضي الله عنها بين القاسم واسطين سما ثابتة شبه وبه قال حدثنا محمود بن غيلان قال حدثنا ابو احمد قال حدثنا سفيان عن ابي الضحى مسروق بن عبد الله رضي الله عنه قال رسول الله صلى الله عليه وسلم ان لكل نبي ولكن من النبيين وان ولي نبي خپل میانس کې ټول انبیا د استاد د مباد یو بل ډېر نږدې دي لکه څنګه صحابه کې ټول د یو بل استاد د مباد یو بل سره ډېر قریب لکه ابوبکر او عمر رضی الله عنهما نو زمان دوست او ما ډېر نږدې زما بلار نکته مراد او زما خلیل درب زما هغه څوک دی ابراهیم ثم قرأ ان اولى الناس بابراهيم الذين اتبعوه نو اولى معنا خلیفہ دوستم دی او دا اولا معنا متبع بالاصول اصول فروع کې ټول پیغمبران اصول کې او بل سره متفق او ډېر فروع کې د حضور پاک او د ابراهيم عليه السلام د دوه اتفاق وهذا النبي والذين امنوا والله ولي المؤمنين وبه قال حدثنا محمود قال حدثنا ابو نعيم قال حدثنا سفيان عن ابي الضحى عن عبد الله رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم مثله ولم يقل لي عن مسروق هذا صحيح مسروق بجديد ابو الضحى سمع عبد الله ثابت هذا صح من حديث ابي الضحى مسروق بن ابي الضحى اسمه مسلم بن سبع وبه قال حدثنا ابو كريم قال حدثنا وكيع عن سفيان عن ابي الضحى عبد الله رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم عن حديث ابي نعيم وليس فيه مسروق او يتدار روايات کے سند ندیر کی مسروق پکینی وبه قال حدثنا عناد قال حدثنا ابو عابد بن بشار شقيق بن سلمة عن عبد الله رضي الله عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم من حلف على يمينه في بال يقتل من حلف على يمين الذي كان مقسم به وقلا محلوف عليه کی وتوي شابه يقضي بها ایمان پر حاصل وی زبان راجدا کی والمسلم لقي الله عليه غضبانه وقال الرسول بن قيس رضي الله عنه في والله كان ذلك بيني وبين رجل من يهود الارض فجعلني فقدمته الى النبي صلى الله عليه وسلم فقال لي رسول الله صلى الله عليه وسلم لقيت قلت لا فقال لي اليهودي يحلف فقلت يا رسول الله صلى الله عليه وسلم اذا يحلف ويذهب بما فانزل الله تبارك وتعالى ان الذين يشترون بعهد الله وايمان عارف التفسير قليل لا نجد له قسم مفرو پڑے القرآن دا دنیا مال دا آخرت و مقابلہ کے لئے لکھ شئے دے مغلوی الآخرت خوشحالے دے پڑے خود آزار دے وقت دے لکھ شئے دا پارام هذا حديث حسن وصحيح وفي الباب عن ابن ابي هريره رضي الله عنه وبه قال حدثنا اسحاق بن منصور قال حدثنا عبد الله بن الثاني قال حدثنا حبيب عن انس رضي الله عنه قال لما نزلت هذه الايه لن تنالوا البر حتى تنفقوا مما تحبون ومن الذي يقرض الله قرضا حسنا قال ابن لو كان له حيض يا رسول الله صلى الله عليه وسلم حيض الا لو استطعنا ان نصره لقوانين فقال انه
وصول كاربا قاصدين يفدينا فقال إجعل في قرابتك وأقربك. هذا حديث حسن وصحيح وقد رواه مالك بن أنس بن إسحاق بن عبد الله بن أبي طلحة رضي الله عنه عن أنس بن مالك رضي الله عنه. وبه قال حدثنا عبد الحميد قال أخبرنا عبد الرزاق قال أخبرنا إبراهيم بن يزيد قال سمعت محمد بن عباد بن جعفر يحدث عن ابن عمر رضي الله عنه قال قام رجل إلى النبي صلى الله عليه وسلم فقال من الحاج يا رسول الله صلى الله عليه وسلم. الله تنزل وقته أو جكم سبتنا شويل الحاجي إذا رجعك يوم ولدته مودا صورته لا تقصد إلى حج من لو كيفية معلومة جواب قرينا لا والبسيط قال شاذ التفنو فقام رجل يا شاعر إسرائيل ببري بالکل مزاق پروانی حج کی گمنزے لوگ نہیں استعمالی تفنو کوئی تیروانی یعنی پورا محنت و مشقت کی حج کے خوشبو ہونے کے استعمال ہو لیا. فقام رجل آخر فقال يا أيها الحاج أفضل يا رسول الله صلى الله عليه وسلم. قال الحج والسجد حج ستوي إذا دفعت شغيف في حج يعود بشغل دوي أو سجد ستوي فينا توي أولو دوي جبريل سابر ديات الالشي جكم درمان واجب داغينا زيادة الالكي. فقام رجل آخر فقال ما السبيل يا رسول الله صلى الله عليه وسلم. قال الزاد الراحلة. هذا حديث لا نعرف الا من حديث ابراهيم بن يزيد الخوذي المكي وقد تكلم بعض اهل العلم في ابراهيم بن يزيد من قبل حفظه. وبه قال حدثنا قتيبة قال حدثنا حاتم بن اسماعيل عن بكر بن اسماعيل عن ابن سعد عن ابي رضي الله عنه قال لما نزلت هذه الايه ندعو ابناءنا وبناكم ونساءنا ونساءكم ان يدعى رسول الله صلى الله عليه وسلم علينا وفاطمة وحسن وحسين رضي الله عنهم. فقال اللهم هؤلاء يعني. هذا حديث حسن غريب صحيح. وبه قال حدثنا ابو قريب قال حدثنا وكيل الربيع الإسلام ببيانهم كي وذلك أهلنا مراد صوتي أبوشي مراد دي شابدي وهو ابن صبيح من بكر آخر تنبيه كنا وهو ابن صبيح محمد بن سلمة عن أبي خالد قال رآه أمامة رضي الله عنه ورؤوس منسوبة على درجة الإشقاق. وفورة المشتار خوارج سرجان كره وخوارج مردار كره شابدي. قال أبو أمامة رضي الله عنه كلاب النار شر حتى تحت هذه السماء خير حتى أبو أمامة كلاب النار وسبي أنا جلد من أسكوب بشكل مدرتا جسي سبيل ذليلة دقر جبقون کے ذلیل برادی شر و قتلا گندہ مقتولین دی دا سلمان دی آسمان لا پھر گندلی کافر و نزیاد گندلی ولد مسلمان اسلام پجامہ کی اسلام دشمنان اسلام پجامہ کی مسلمانان دا قتل فتوی ورکون کے پھر خراب خلق دی اسلام کی تن انتشاف ورکون کافر ندان ساتلی شو دوینا نشی ساتلی مسلمان بڑا لے گئی دا مسلمان دوینو دا حلفت میں ورقی وجلی ہے اور بہترین مقتولین دے ارسو قتلو وجین جدل دی خوارج وقت اقا شہداری ثم قرأوا ما تبيد وجوههم وتسود وجوه إلى آخر الآية شابه يوم التفريق بسؤال قيل إذا حتى مانعين الزكاة كنازل دي وما قبيل في العموم ده مفهوم لاعتباري شابسه وبخبر باب کے ندیخ بے والے متعلق ہے نو اس پری ہوئی جدا دواروں کے نازل دے قلتو لأبي أمامة أنت سمعته من رسول الله صلى الله عليه وسلم هدايات الذي بحق ويره ولو لم أسمعه إلا مرة أو مرتين أو ثلاثة أو أربعة حتى لا أثبت وقدر من النبي ولد ما حدثتكم فبدأوا لك ذلك ایم مصداق دے غیر کے منازل دے اور چاہ کے منازل دے کے منازل دے ذکر دلتا کی باب نہ خبر ایم باب دے اور ایم باب دے شابہ دے هذا حديث حسن وبخاري اسمه حسن وهو الباهلي رضي الله عنه اسمه صديق بن عجلان وهو سيد الباهلي قبيل سردار لمقتل شابه قال حدثنا عبد الحميد قال اخبرنا عبد الرزاق عن عمر بن حكيم عن ابي عجلي رضي الله عنه انه سمع النبي صلى الله عليه وسلم يقول في قوله تعالى كنتم خير امه اخرجت للناس قال انتم تؤمنون 70 امه تاسو قبول قول کیوے او یودا لولا وسوالو کا اذا من نماز کے یولا سریر ذرا کم بیش پیغمبران نو تم یولا سریر ذرا دش نو 70 سمانا بعد حضرات 70 ده تکثیر ده پارا لکه پښتو کې خلک وایي شدره مې دا خبره نه ده او شدره نه کړ او یا ظلم ده او یا عدد په عربی کې بار استعمالي 70000 او 70 لفظ او 700 لفظ دا تکثیر ده پارا استعمالي نو تاسو ډیر امتونه پورا کوونکي تاسو نه مخکې ډیر امتونه دي شوي دیر معلومی کی ختم نبوت کا اشارہ شوا جس تاسو آخری امت یہ دیکھا پیغمبر اخیری بل بندہ
او بعد حضرت وجنا تسبعون او داویا مراد دي نو پیغمبران مرید دي او د بعض پیغمبرانو یو دینو اصول خو د ټولو یو دي او د بعض پیغمبرانو ټول هم یو اختلاف پکې نو لکه ابراهیم علیه السلام شو د اسماعیل علیه السلام شو د لوط علیه السلام شو د یو صحابه د ابراهیم ټولو د پاره دا دوی پکې د آدم علیه السلام نه والا د نوح علیه السلام پورې شیس او ادریس علیهم السلام دا ټول یو نو بعد د داسې د بعد پیغمبر د موسی علیه السلام د بنی اسرائیل چې څومره پیغمبران راغلي دي د موسی علیه السلام شریعت د ټول لپاره یو نو په دې نسبت د 70 ویل شوی دی تتمون 70 امه او یا ډول تاسو پورا کول کې او بعد حضرات بل معنا د درېما دا او یا قډه خلی وړو پیغمبران وړو قومونو ته وړاندې وړو قومونو ته وړي پیغمبران او قډه کړم دیا د بعد نو قرآن شریف کې ذکر دی ضرور نشته دی نو تاسو یو کم او یادنا قډه ډېر مخکې تاسو او یا یمای مخکې دا امت نه مراد انتم خيرها واكرمها على الله تاسو بهترین دا غینه او اکرم په دې امتونو په الله باندې اکرم دی تاسو ولې د تاسو د ټول تاسو بدیا کوي پیغمبر اکرم دی کتاب اکرم او خیر دی تاسو پیږئ په الله پیغمبر د یو د عبادت امتو او دلته کې علما خلفاء د پیغمبرانو د عید امت دي تاسو پیږئ په کتاب دا منسوخ تاسو نه منسوخ کېدو ولاله کتابونه دا محرم دي صاحب دا محرم بني لو ترپسه هذا حديث حسن وقد روى غيره من هذا الحديث عن بحث حكيم انه هذا قرب يكون خير امه اخرجت للناس لاهداء الناس شبه وبه قال حدثنا رسول الله مبارك مخبر فرمائي اذا ما نمك پیغمبرانو او زمانه پس زمان خلفاء بي غيب لكي او اهداء خلق تاكي شابه وبه قال حدثنا احمد بن مني قال حدثنا ابو شيخ قال اخبرنا حميد بن انس رضي الله عنه ان النبي صلى الله عليه وسلم بذرت رباعيته يوم احد وشد وجهه شجة بجمله حتى سالت على وجهه فقال كيف يبلغ قوم قالوا هذا بنبيه ويدعوهم الى الله فنزلت ليس لك من امر شيء ويتوب عليهم ويتوب عليهم شابه هذا حديث حسن وصحيح وبه قال حدثنا احمد بن مني وعبد حميد قال حدثنا يزيد بن هارون قال اخبرنا حميد بن انس رضي الله عنه ان رسول الله صلى الله عليه وسلم شد في وجهه وقدرت رباعيته وهم يرمون على كتفه فجعلته يرسل على وجهه ويمسح يقول ذهب شيء وقول لك يديه كلمة تبلغ قد قالوا هذا من نبي ويدعوهم الى الله خلاص لكي وضوية ذهبكي ليس لك من امر شيء يتوب عليهم ويعذبهم فانهم ظالمون هذا حديث حسن وصحيح وبه قال حدثنا ابو سعيد سلم جناد بن سلم الكوفي قال حدثنا احمد بن بشير عمر بن احمد الانصاري بن عبد الله بن عمر عن ابي رضي الله عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم يوم احد اللهم عن ابا سفيان اللهم عن الحارث بن هشام اللهم عن صفوان بن اميه قال فقد ليس لك من امر شيء يتوب عليهم من يكوي مكه دغه خلق في المستقبل مسلمانان اخيرا ولم نقول نكره مكه ورطا ولم تقبل لك من الامر الى ان يتوب الله عليهم فتاب عليهم فاسلموا فحسن اسلامهم دا وقتی الله منع کړی دی دنه پس بیا په بیره معموله کې یوم اشتری کړی دی شابه دی هذا حديث حسن وغريب ويوسف شهر من حديث عمر بن حمزه بن سالم كذا رواه زهري وساكن عن ابي ابي قال حدثنا يحيى حبيب بن عربي رب العالمين واجب ذات کنا چې سړی تن شي خیر وکي سړی تن دې کی خیرات نو چې کله خیرات کړی دی یوم اشتری کړی الله نه دی باندې ظلمونه له کافرانو کړی او کله داسې کړی دي چې خیرې سکړې د الله ته پتا وا چې دا مسلمانانو او خیرې نه پسې فورا باندې کړی دي او کله د خیرې نه مخکې وته پړ کې القا کړی دا چې دا د کتایب نه راځي مخکې وته پړ کې القا کړی دا په مسلمانۍ کې مونږ ورته خیرات نو فرشتہ راځي او داونه په بسر اقدما وینا زما د الله پر دې په اولاد کې دا څه پیدا کی چې هغه د اسلام او دین په قبول کی اللهم اهد قومي انهم لا يعلمون ما خدای ته ویلي چې پیغمبر ته په القاءات د الله طرف نه کی انسان په مختلف حالات کله داسې چې څو په تکلیف ورته په معمولی تکلیف خیر او کله داسې وي چې بعضی وخت په ډېر تکلیف ورسي لیکن خپل نه وته خیر نه وي ورکړې دوی کله خپل نه خیر وي کله دوست هم خپل نه خیر وي دا مختلف احوال دي انسان په دې اعتراض نشته شابه دي قال حدثنا خالد بن حارث بن محمد بن عجلان عن ابي عبد الله بن عمر رضي الله عنهما وان رسول الله صلى الله عليه وسلم كان يدعو على اربعه نفر فانزل الله تبارك وتعالى ليس لك من امر
بشير ويتوب عليهم ويعافيهم قال أبو الله الإسلام هذا حديث حسن غريب صحيح نزار من هذه ولم الإسلام مخالفة كظالمون دامانا عن ابن عمر رضي الله عنه مسلمان فرحة الإسلام ورواه يحيى بن أيوب عن ابن عجلان وبه قال حدثنا قتيبة قال حدثنا أبو عمر عثمان بن مغيرة عن علي بن ربيعة بن أسماء بن الحكم المزاري قال سمعت علي رضي الله عنه يقول إني كنت رجلا إذا سمعت رسول الله صلى الله عليه وسلم حديثا نفعني الله منه بما شاء ينفعني وإذا وإذا حدثني رجل من أصحابه سمعته وإذا حلفني صدقته وإنه حدثنا قال سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول ما من رجل يجد مذنبا ويقوم فيطهر ثم يصلي ثم يسأل الله إلا غفر له ثم قرأ هذه الآية والذين إذا فعلوا واحدا أو ظلموا أنفسهم ذكروا الله إلى آخر الآية هذا حديث قد رواه شعبة وغيره وكان من قتيبة مرفوعه ورواه بسط وسفيان وعثمان بن مغيرة بن يرفعه وعلى ذكر أسماء إلا هذا الحديث وبه قال حدثنا عبد بن حميد قال حدثنا روايات دليل مسؤول لها عن حباب بن سلمة عن ثابت بن انس بن ابي ذر رضي الله عنه قال رفعت راسي ابو حنيفه فجعلت انظرهما منهم يومئذ احد الا يميل تحت جحده ذلك قوله تعالى ثم انزل عليكم من لم هذا حديث حسن صحيح وبه قال حدثنا عبد قال حدثنا رحمه بعد عن حباب بن سلمة عن هشام وقال ابي عن الزبير رضي الله عنه مثل هذا حديث حسن صحيح محمود دے دار وسلو کو بوتا او یا مراد جڑان میں میدان جنگ کی جنگی دل دی میدان جنگ کی پہلا کوبرا واسطہ شباب وبه قال حدثنا يوسف بن حبان قال حدثنا عبد الله بن دخون قلاشي شباب احنا بعض الحدث قال وشينا ونحن مصابنا يا الله حدثنا لو كان ابن بشير واصل يوم قال فجعل سيف يصول بين يدي واخذ ويزفر من يدي واخذ وطيبه الرحمن خبر هذا وسكون في حدث شباب والمنافقون ليس لهم حق الا مزوج المقوم بيان الدين في من غشيتهم النهار وما فقدر على اليوم وأرادوا وأقدروا إلى الحق هذا حدث ما بلاغتهم وبه قال المنافقين ليس لهم هم إلا أنفسهم تداخلون وسرا وقصد في وقتنا إغلاق تحديدا أجبت مضلة القوم بنسبة مرعوب أو أخذله بنسبة القوم حق شاء ولا أخذله تكفي ربني وآل فريق ودولار أمرنا يريدن شابه وبه قال حدثنا قتيبة قال حدثنا عبد الواحد بن زياد بن حسين قال حدثنا مقصر قال ابن عباس رضي الله عنهما وأحمد رد هذه الآية وما كان النبي أن يخرج في قتيبة حمراء في ثبات يوم بدر كما قال بعض الناس على رسول الله صلى الله عليه وسلم ومن في قول اختيار ذكنا يديك حضور الباب جدري فأنزل الله ما في أن يقول بالكل بغمبر الاختيار المطلق ما كي بوجه ذلك قال بقول تخلق دقائق دخل خلافه بنون جاتا أو حلول ذلك وما كان النبي أن يخرج إلى أهل هذا حديث حضر وغير من قدر وعبد السلام وحبنا حسين بن وهذا وروى بعض هذا حديث حسين بن المسكوت عن ابن عباس رضي الله عنهما وبه قال حدثنا يحيى بن حبيب بن عربي قال حدثنا موسى بن ابراهيم بن كثير الانصاري قال سمعت طلحه بن حراش قال سمعت جابر بن عبد الله رضي الله عنه يقول لقيني رسول الله صلى الله عليه وسلم قال لي يا جابر ما لي اراك منكسرا راماتي سبت من تبدا حمجا اذا لم ينكر الى قلت يا رسول الله صلى الله عليه وسلم تشهد بوترك يا ودينا قال له بشرك بما لقي الله به اباك قال بلى يا رسول الله صلى الله عليه وسلم قال ما كلم الله من قبل الا بوراء حجابي واحيا اباك فكلمه بما وقال يا حجاب نقول غير قبل الذي كره انبياء تركوا حسب كذا بكم واحيا اباك وكلمه كفاحا بيد حجاب وبيد أسدالنا مخفمة وسر خبري كريم جابده وقال يا عبدي تمنى لي ربك قال يا رب كي خلصت بيقول سر غير حجاب جنات كي وش يا لهم جنات محشرنا محكي يا لهم جانا محكي محشرنا نطلق جاء وجوه يومئذ ناظرة إلى ربها ناظرة والبزيشة قال يا رب تقنيني بربنا فيك ثانيا قال أقول وعجبنا في أسار فلان شيء جمجابته إنه قد سبق منا أنه لا يدعون قالوا وزنا لله وأن الذي تقتل في سبيل الله قال الآية على حديث حسن قريب من هذا الوجه ولا نعرف إلا من حديث مسلم إبراهيم وعلي بن عبد الله المديني وغيره من كبار الحديث هكذا مسلم إبراهيم وقد رواه عبد الله بن محمد بن عبد جابر رضي الله عنه وأبو شيخ من هذا وبه قال حدثنا ابن أبي عمر قال حدثنا سفيان بن عبد الله بن مرة
مسعود بن عبد الله بن مسعود رضي الله عنه عن وصي عن قوله ولا تحسبن الذين قتلوا في سبيل الله قاتلوا الاحياء عند ربهم فقال ما انما سالنا عن ذلك واخبرنا ان ارواحهم في طير أرواحهم روحنا في الطير ما يولوتك كده طائر ما خلا يشكل إذا ما رأيت تناسق الإنسان ونظرت ويجب ويو طائر توي يو فرساك يو ربك خضر الشين رن تسرح من الجنة أرواح بسرن كي كونك ما كتير تسرح ويجب يسرح لفظ استعمالك بجانات كهام حيث شاهدوا وأنا مناديل قنديل ستوي كم شيء معلق يسر كذا فلق كم يسرود يغير قنديل وي مرادنا ما هو غالي في معلق دعاء الإجابة فانظر عليهم ربك ابتلاء فقال هل تستزيدون شيئا فازيكم قالوا ربنا ذلك نعم ونحن بالجنة نصر حيث شئنا ثم انظر عليكم ثانيا فقال هل تستزيدون شيئا فازيكم فلما رأوا أنهم لا يدركون قالوا ادعوا إلى الله بإنساننا حتى نرجع إلى الدنيا فبيأس ثلاث شيطان بولاس الإجابة فقال في سبيلك فترة أخرى هذا حديث حسن صحيح وبه قال حدثنا ابن أبي قال حدثنا سفيان بن سالم بن عبيدة بن مسعود رضي الله عنه منكم وزال فيه وتخبرون نبينا السلام وتخبرون أن هذا رجل ورجع أن هذا حديث حسن وبه قال حدثنا ابن أبي قال حدثنا سفيان عن جابر بن أبي راشد وعبد الملك بن أبي عيينة عن أبي وائل عبد الله رضي الله عنه أن النبي صلى الله عليه وسلم قال ما من رجل لا يؤدي زكاة ماله إلا جعل الله يوم القيامة في عنقه شجاعا فقرأ علينا مصداقه من كتاب الله ولا يحسبن الذين يقولون ما آتاهم الله من فضله الآية فقال مرة قال رسول الله صلى الله عليه وسلم مصداقه سيده وقل ما بخلوا به يوم القيامة وقال ما بخلوا أو يوم ما بخلوا ما بخل التهاكي شابته ومن اقتضى على أخيه القتل بيمين لقي الله عليه أكبر فقال رسول الله صلى الله عليه وسلم مصداقه من كتاب الله الذين يشترون بآيات الله الآية هذا حديث حسن وصحيح وعلى قوله شجاع أخرى عن حية وكما حدثنا عبد الحميد قال حدثنا يزيد بن عمرو وسعيد بن عامر محمد بن عمرو عن ابي سلمة عن ابي هريرة رضي الله عنه قال رسول الله صلى الله عليه وسلم ان موجه صوت في الجنة خير من الدنيا وما فيها يكره من شيء ثم لما كنا يتم مثل مخلي وفي المدينة تفسد دون ما مولي بهتر وجاءت العقل كحق السماء والكل والارض ابدا بهتر اول بهتر زكاة فنا ولا نشتا ولا بهتر الدنيا وما فيها غم نشتا ولی بہتر دے بیماری پکے نشتا ولی بہتر دے اللہ غضب پکے نشتا عذاب پکے کڑاو پکے نشتا مشقت پکے نشتا ہمیشہ خوشحالی رہا فمن زحزح عنها وادخل الجنة فقد فاز وما الحياة الدنيا إلا متاع الغرور هذا حديث حسن صحيح وبه قال حدثنا حسن بن محمد الزفراني قال حدثنا حجاج بن محمد قال ابن جريج قال أخبرني ابن أبي بريدة أن حميد بن عبد الرحمن بن عوف أخبره أن مروان حكم عليه ذهب يرى كل بواب أن عباس رضي الله عنه فقل له إن كان كل امرئ ذات كنتم كالقرآن كالناوي ويفرحون بما ردوا داخلكم معذبين وسبق الصديق اللي خوشالي كذا ما دا عمل جدي ما تكم نعمت راكلي شوي او ذاك عمل قوم وخلق تخكارش ناخذ ارجع على كده ده كل معذبين له لئن كان لكل امرئ فرح بما أودي على كم من تقدس راكلي بخوشالي جواب او ارسل احب ان يقبل بما لم يفعل ما يقال بما نيكل في خلق المصيبه تاخذ ارجع على كده يقال ندی کړو دې چې خلک کوی دا خو خسرې دا کار کړی دی نو په امکان په دې دوه صفات لا امرأن معذب شي قران کې نو عذابنا جبون فقال ابن عباس ما لكم ولهذه الايه صغرى دا نازل دي په اهل کتابو کې ور پته لګی دا کنه خپل باب نه بار نه واسي دا صفات په ټولو کې شته څوک دا نه پوهای چې ما تهجد دې کړو خلک کوی دا خو خلک نه کړي دا خو ارجع په ذکر کې راځي أهل الكتاب وكذا إجابة وقد رأى ابن عباس رضي الله عنهما وإذا الله ميثاق الذين أوتوا الكتاب لتبيننه للناس ولا تحسبن الذين يفرحون بما أتوا ويحبون أن يحمدوا بما يفرحون بما أتوا ويحبون أن يحمدوا بما لم يفعلوا سنة قال ابن عباس قال وكذبين النبي عليه السلام يكفي بوجهه أو بلش عن خبر غلط وجهه لروة له حضور الباقنا وقد أروه حضور الباق إذا خبر واجب لقولة إخكارها إذ أخبروه بما سألهم البيئة أنا كدروني وتوي واستحمدوا بذلك وطلبنا حمل وجد صفتك مخدة سما خبرك على تأكلها وفرحوا بما ودوا بالكتاب وما سألهم عنه في بلد خشار جمهورا كمنتر التوراة تاسل في پیغمبر مدوكا كوا ومن وتقلب قوي وبياما بيدا مصفتك جسا جواب إلها نبي خبر ندا فقوف بديك عام کا
پدې کې اوس عام کا چا نه تاسو وکړو په خپل باب کې چا نه تاسو ته په خپل باب کې او هغه دروغ وکوي غلطه وي او بیا په دې خوشاله دي په دې غلطه باندې د ما تعریف کی شابسه او زما په علم باندې زما صفات دي هغه لاندې راو او بل داخل نازل بیا په اهلي کتاب او کافرو کې نو باب کې عام کا مطلقنا شابسه. ومن سورة النساء بسم الله الرحمن الرحيم وبه قال حدثنا عبد الرحمن قال حدثنا يحيى قال حدثنا ابن عيينة عن محمد بن مكة قال سمعت جابر بن عبد الله رضي الله عنه وارضاه يقول ورزق اتاني رسول الله صلى الله عليه وسلم يقول وقد أوفي علي فلما بقى كل ذي عبد في مالي فسكت عني حتى نزلت يوسفكم الله في اولادكم من ذكر مثل حظ الانثيين. هذا حديث حسن وصحيح وقد رواه عن محمد بن مكدري وبه قال حدثنا الفضل بن صباح البغدادي قال حدثنا سفيان بن عيينة عن محمد بن مكدري عن جابر بن عبد الله رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم نحوه. وفي حديث البدر بن صباح كلام اكثر من هذا. وبه قال حدثنا عبد الرحمن قال حدثنا حباب بن هلال قال حدثنا حباب بن يحيى قال حدثنا قتادة بن خليل عن ابي علقمة الهاشمي عن ابي سعيد الخدري رضي الله عنه قال لما كان يوم قرصة اصابنا نساء لهن ازواج بن سكين او د مؤمن دي شوي نو بارګاریونه رجال کتاب د خپل اوندان مقدر یې په تعالی د دې ورکړي نو څه شو کا ول مخدرات من النساء الا ما ملكت ايمانهم خاون خدا درجه ما منلا ومن ذباب استبراء الحيض شيء او يا وضع لما في البدن كي قال حلال لها. وبه قال حدثنا احمد بن مني قال اخبرنا وشيخ قال حدثنا وصل البدري عن ابي الخير عن ابي سعيد الخدري رضي الله عنه قال صلى صبايا وتصلحون ازواج في قومنا فذكروا ذلك لرسول الله صلى الله عليه وسلم وذكر مصاد من النساء الا ما ملكت ايمانكم. هذا حديث حسن وهكذا رواه يوم عن ابي الخير عن ابي سعيد الخدري رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم نحوه وليس في الحديث عن ابي علقمة ولا اعلم ان احد ذكر ابا علقمة في هذا الحديث الا ما ذكر ابا قتادة وصالح بن ابي مريم. وبه قال حدثنا محمد بن عبد الله الصنعاني قال حدثنا خالد بن حارث بن شعبة قال حدثنا عبيد الله بن ابي بكر عن انس بن مالك رضي الله عنه وعن النبي صلى الله عليه وسلم بالكبائر قال الشرك بالله وقول الوالدين وقتل الناس وقول الزور. هذا حديث حسن غريب صحيح ورواه روح بن عباده عن شعبة قال عن عبد الله بن ابي بكر انه لا يصح. وبه قال حدثنا حميد البصري قال حدثنا بشر البصري قال حدثنا جبريل بن عبد الرحمن بن ابي بكر النبي رضي الله عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم الا احدثكم باكبر الكبائر قالوا بلى يا رسول الله صلى الله عليه وسلم قال شهادة بالله وحقوق الوالدين قال وجلس وكان متكئا قال وشهادة الزور وقول الزور وما زال رسول الله صلى الله عليه وسلم يقول حتى قل عليه الزكاة. هذا حديث حسن صحيح غريب بقرابة جرير وبه قال حدثنا عبد بن حميد قال حدثنا يونس بن محمد قال حدثنا ليس بن سالم عن هشام بن سالم عن محمد بن زيد بن مهاجر بن قنفذ التميمي عن ابي امامه الانصاري عن عبد الله بن انيس الجهني رضي الله تعالى عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم ان من اكبر الكبائر الشرك بالله وحقوق الوالدين واليمين الغموس. ما ذيك قسم قدره وقامس وبيتا واي گناہ کے وہ پہوالا وما حلف عارف بالله يمين صبر ستوي پردیمان حبس توي پردیمان برا محفوظ گئی وادخل فيها مثل جناح بعوضة تدروغ فكامل بل جعلت نقطة في قلبه الى يوم القيامة. دا سرق قرآن کریم کی طرح دی کہ سنگا دی کہ اللہ پاک دی سنگا دی لکا ما کانو یکسبون دی پر لکے نقطہ پیدا کی فران على قلوبهم ما كانوا يكسبون. او صبر حبس نموي يمين جانا ورقيتي بارك نبذي على بذي ما تقسم قريش بذي. هذا حديث حسن غريب ومات النصاري وابن ابي الامم طلبه ولا عارف اسمه قال رواه النبي صلى الله عليه وسلم حديثا. وبه قال حدثنا محمد بن بشار قال حدثنا محمد بن جابر قال حدثنا شعبة بن فراس عن الشعبي عبد الله بن عمرو رضي الله عنه وعن النبي صلى الله عليه وسلم والاشراك بالله وحقوق الوالدين وقال اليمين الغموس. هذا حديث حسن صحيح كبدي. وبه قال حدثنا ابن ابي عمر قال حدثنا سفيان بن ابي نجير مجاهد بن سلمة رضي الله عنه وانها قالت يغدو الرجال ولا تغدو النساء من جمالنا نصف الميراث من الله تبارك وتعالى انه ما فضل الله به بعضكم على بعض. الله سبحانه فضيلة ورکړي دي الناس بده کې خبرې من کوي یا بده. قال مجاهد من النبي المسلمين والمسلمات وكانوا مسلمة رضي الله عنها اول ذو المدينة مهاجرة اول ذاك يوازرا مدينة منورة شامل. هذا حديث مسلم رواه عن النبي رجال مجاهد مسلمة رضي الله عنها وبه قال حدثنا ابن ابي عمر قال حدثنا سفيان بن دينار رجل من والد بن سلمة رضي الله
عنه قال يا رسول الله صلى الله عليه وسلم لا اسمع الله ذكر النساء في الهجرة عز الله تبارك وتعالى إن الله لا يضيع عمل عامل منكم من ذكر أو أنثى بعضكم من بعض ثمانية وبلن پیدا مسعود كما عمل قد ينسب يقين رمج أجر ملاوي کی جابته. وبه قال حدثنا عناد قال حدثنا ابن واحد بن مشهد إبراهيم قال قال عبد الله رضي الله عنه قال رسول الله صلى الله عليه وسلم ما تحكم كلبيا أن أقرأ عليه وهو على المنبر تلاوتك فقرأت عليه من سورة النساء حتى بلغت فكيف إذا جئنا من كل أمة بشهيد وجئنا بك على هؤلاء شهيدا. وही खबर शहीद गवाह था वही गवाही पर बिल्कुल कोई जिम्मेदारी रसूल है गमज़नी रुंगरा फरमा रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम बेदी फनज़रत इलैहि व अना तदमान या रब शाले ने जो रब बखरा करेगा या उम्मत गवाही उम्मत फबके दरजाबदे هكذا رواه ابن حسن وشنا ابراهيم قال عبد الله رضي الله عنه وانما هو ابراهيم بن ابي عبد الله رضي الله عنه وبه قال حدثنا محمود بن غير قال حدثنا معاويه بن هشام قال حدثنا سفيان بن وشنا ابراهيم بن ابي عن عبد الله رضي الله عنه قال قال لي رسول الله صلى الله عليه وسلم يقرا عليها فقلت يا رسول الله صلى الله عليه وسلم وعليك استفهام مقدر قوالك انزل فتنا لباجه تلاوتك مكبر قال اني احب ان اسمعه من غيري توجه من ذاتي دي وقت لا مفهوم فقرات سوره النساء حتى بلغت وجئنا بك على هؤلاء شهيدا ما ولد استرك رسول الله صلى الله عليه وسلم تحملا مكتبا ولشابه هذا صح من حديث الواحد وبه قال حدثنا سويد بن نصر قال اخبرنا ابن مبارك عن سفيان بن وشنا وعن اسماعيل بن هشام وبه قال حدثنا عبد الرحمن قال حدثنا عبد الرحمن بن صالح بن جابر الرازي عن طيب بن سالم بن عبد الرحمن السلمي عن علي بن ابي طالب رضي الله عنه قال صنع عبد الرحمن بن عوف بن طه فتعالى وسقانا من الخمر حرمها حلال فاخذ الخمر منا اخذ الخمر عقولا منا أقبلنا لون بقداسنا شجو وحضرت الصلاة فقدموني لمسجد لما فقرأت عليه مغفرة تلاوتهما يقول يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ونحن نعبد ما تعبدون تيربتكنا نشو نفعلنا لله يا أيها الذين آمنوا لا تقربوا الصلاة وأنتم سكارى حتى تعلموا ما تقولون كابد مولانا. هذا حديث حسن قريب صحيح وبه قال حدثنا قتيبة قال حدثنا ليس عن ابن شهاب بن زبير انه حدثنا عبد الله بن زبير رضي الله عنه قال وحدثنا رجل من انصار قاسم زبير في شراج الحرب संगीस्तान के जब खल्को पे बूढ़े बकल बाकी की जगह अशवा नो अंसारी में सर ने हिलमा ओबरा प्रेद चरमो पूरा वो यमर लो नसमा में की अंसारी बलफ्तिलान दे और जुबैर बा या तो भी रात कुछ को नदी नसमा लो मशवा यदि ला दे ओबरा नो हक कानून न जाजुड़ी कि ला दे कदा मरा तबरा अवल बकरा पड़े हो गई वाला दे فأبى عليه الإنكار ثم جروا رسول الله صلى الله عليه وسلم فقال رسول الله صلى الله عليه وسلم لزبير اسقيا زبير كحسناري وأرسل الماء إلى جارك يا قد خشك لك سخر يا محكي يا دي محكي فهذب الأنصاري وقال يا رسول الله إن كان ابن عمتك إنه كان ترغي لك لفيصل وقال تو كذا منافق نا منافق ندي خدا آدابنا لا ندي خبر أو غصب بعد وصل إلى أول شيء وتغير وجه رسول الله صلى الله عليه وسلم قال او كمنافق منك يا زبير اسقي واثبت الماء حتى يجري الى الجد القرى والقوم ما كان معمولي ورقه وفي كل تو سوا قرى من دخل في كل تو رسي فقال زبير والله اني لاحسبها الان نزلت بذلك ولا ربك لا يؤمنون حتى يحكموك فيما شجر بينهم في عمر بن سعد وخدا مسلمان نذكرنا شابته سمعت محمدا يقول قد روى ابن وهب هذا الحديث عن الاسم مثال من سعد سوريا ومطلب الله بن زبير رضي الله عنه وهذا الحديث رواه ابن ابي حمزه عن سوريا ومطلب بن زبير بن زبير عبد الله بن زبير رضي الله عنهما وبه قال حدثنا محمد بن بشار لكذا عروة أخبر زبير نعم سمع ثابت هذا شابته قال حدثنا شعبة عن علي بن ثابت قال سمعت عبد الله بن يزيد رضي الله عنه يحدث عن سيد بن ثابت رضي الله عنه قال في هذه الآية أخبركم بالمنافقين بيدين قال رجع ناس من أصحاب رضي الله عنه يوم أحد مكان الناس بهم فريق منهم يقول اقتلوا وفريق يقول لا فلنزلت هذه الآية أخبركم بالمنافقين بيدين وقال إنا ضربت وقال إنا تنفي الحبط كما تنفي النار خبط الحديد هذا حديث حسن صحيح ولا مدينة بيدرتي تاز عمرنا كلهم مدينة بيوبالسي يا مسلمان شي يا ولوشي ختم بشي شابته وبه قال حدثنا حسن بن محمد الزفراني قال حدثنا شباب قال حدثنا وقال عمرنا بن دينار عن النبي صلى الله عليه وسلم نبات هجروا كشي ختم شي جزان اجودي وبعد الفاتح
نو بعضې به پاک شي اسلام به برابر شي كامل مسلمان بشي او بعضې به ورک شي مړه بشي ختم بشي. عن النبي صلى الله عليه وسلم قال يجوز نقول بالقدر يوم القيامة ناصر ورسول بيده وأوداج وتشرب لما يقول يا رب قدرني هذا حتى يبنيهم من الآخر قال فذكرني ابن عباس رضي الله عنه وأنت بدا فلا هذا لا يوم يقول من المتعبد فجزاه جهنم قال ما نزلنا لا ولا قدرت أن له منسوخا من له أو دار بدل من له وأن له التوبة غير كم زينا دا قتل كريد المسلمان شابته او كتبه بعض علماء دا منسوخ دي دا خلود پکرا نه دي منسوخ نه دي خلود معنا ما کړي وتا چې اصل جزم دا خلود دا خدا الله رحم کوي او یا مراد نه سجن طويل دي سجن مخلد اوغل جیل دي مراد دي یا مستحيل باندې محمول دي يا زجر وتشديد شابته. هذا حديث حسن وقال وقال قال حديث عن ابن دينار بن عباس رضي الله عنه ولم يرفعه وبه قال حدثنا عبد بن حميد قال حدثنا عبد الله بن ابي رزق عن اسرائيل عن سماك بن حرب قال عن عباس رضي الله عنه قال قال رجل من بني سليم من اصحاب رسول الله صلى الله عليه وسلم ما هو من له اسلم عليه قال ما سلم عليكم الا يتعوذ منكم فقام وقتلوا واخذوا عنه اتوا بها رسول الله صلى الله عليه وسلم رضي الله عنه السلام الى روايه طريق كافر غنيمت کی ذمہ داری ہے مرتبہ. يا أيها الذين آمنوا إذا ضربتم في سبيل الله فتبينوا ولا تقولوا من ألقى إليكم السلام لست مؤمنا. هذا حديث حسن وفي الباب عن أسامة بن زيد رضي الله عنهما وبه قال حدثنا محمد بن غيلان قال حدثنا وفي الباب عن سفيان بن أبي سعد بن عازب رضي الله عنه قال لما نزلت ليس القائدون من الآية جاء عمرو بن مكتوم إلى النبي صلى الله عليه وسلم وكان ذليل البصر فقال يا رسول الله صلى الله عليه وسلم لا تأمرني إني ذليل البصر من الله هذه الآية غير للضرر الله فقال النبي صلى الله عليه وسلم يقول أبي الله محمد دواني هذا حديث حسن صحيح ويقال عمرو بن مكتوم ويقال عبد الله بن مكتوم وعبد الله بن سعيد رضي الله عنه مكتوم أمه وبه قال حدثنا حسن بن محمد الزهراني قال حدثنا الحجاج بن محمد بن جريج قال أخبرني عبد الكريم بن سلام بن سمن مولى عبد الله بن حارث يحدث عن عباس رضي الله عنه أنه قال لا يسر المهاجرون من غير للضرر عن بدر والخارجون إلى بدر ونزل قالوا بدر قال عبد الله بن جعفر بن مكتوم إن أعميان يا رسول الله صلى الله عليه وسلم فإن أرسل لا يسر المهاجرون من غير للضرر وفضل الله المجاهدين على القاعدين درجة هؤلاء القاعدين غير للضرر وفضل الله المجاهدين على القاعدين أجرا درجات من القاعدين من غير للضرر على حديث حسن قريب من أزواج من حديث ابن عباس رضي الله عنهما ومن يقال مولى عبد الله بن حارث ويقال مولى عبد الله بن عباس ومن كنا بالقاسم وبه قال حدثنا عبد الرحمن قال حدثنا يعقوب بن ابراهيم بن سعد النبي صلى الله عليه وسلم بن شهاب قال حدثني سعد بن سعد الساعدي رضي الله عنه قال رايت مروان الحكم جالسا في المسجد ففتح اجلس الى جنبه فاخبرنا ان سيدنا ثابت رضي الله عنه اخبر ان النبي صلى الله عليه وسلم عليه لا يستوي القائدون من المؤمنين والمجاهدون في سبيل الله قال فجاء ابن مكتوم وهو يحمل عليها فقال يا رسول الله صلى الله عليه وسلم والله لولا الصبر والجهاد لجاهدت وكان رجلا اعمى فانزل الله على رسوله صلى الله عليه وسلم فمن قال فتفرق حتى حفظت له محجدي ثم سوري عنه فانزل الله عليه وسلم واحد جدا دواجنا هذا حديث حضر وصحبه في هذا الحديث رواية رجل من أصحاب النبي صلى الله عليه وسلم على رجل من التابعين أو أصحاب مروان التابعين إجابته مروان نقل في صحابينا ومروان النبي صلى الله عليه وسلم ومن التابعين وبه قال حدثنا عبد الرحمن قال أخبرنا عبد الرزاق قال حدثنا ابن جرير قال سمعت عبد الرحمن بن عبد الله بن أبي عمار حدثنا عبد الله بن كعب عن يعلم بن أمية قال قلت عمر رضي الله عنه وإنما قال الله إنما قال الله تبصر من أسرار إن كنتم وقد أمن الناس وقال عمر رضي الله عنه عجبت مما عجبت منه فذكرت ذلك لرسول الله صلى الله عليه وسلم فقال ندي بوتو كذا إن خفتم اتفاقي قيد دي شابته فقال صدق الله بها عليكم فقالوا صدق الله يوم تكي بدل معلومة سفر के वरादी बदल देवा होगा अल्लाह व रसूल ला सदका व तवबा إذا صلوا ركعات واستدوا كي قال خوف من خفتم اتفاقي لا الله صدقة لا دخل صدقة قبول لك رياض صدقة تاب وصول كبير يو صدقة بما يحتمل التمليك دا يو صدقة بما لا يحتمل التمليك دا يو صدقة بما يحتمل التمليك سو نتاله دا كتاب ترتم كده واه صدقة او تبعي كنال بس ما صدقة رسول تما صدقة سنجوا उसका जमा तरुस्त वे चला का किताब रख माना वापस ले मां तो उतारत कदा काजी ला काजी देवे के सेफ जमा ला किताब रख के दी माला स्कीम ने वाले दाबो का वाहन मेरी जवते के सेफ को बिल्कुल मावर कदा अबदन बहुत वापस कमाता नो बास तो सरा शेवे दे दोबारा दावन शीला अदमा सदका से जो रशवा
قاضي وتماذا نشوي الجوار على طب جوار ده بما يحتمل التمليك دي مالك كون الصدقه بما يحتمل التمليك اسقاط اذا احتمال درجه لري يو صدقه بما لا يحتمل التمليك اغرض قبله لك بدل ما 0 روپے پوری وزما وتو بخالي صدقه مې کوي ترې تمليك ونه کې تمليك هم کې شي یا ته ما کتاب لا کړی دی او هغه پیسې په پوری دي او زه ته دا کومه بخالي صدقه مې کړی دې کې متملک نشته کنه دا څه ته ویل کېږي دا په خیر ده دې ما ته وایي نه در کوم دا صدقه دې نه قبل در کوم هم زما دا خبره واپس کیږي نه بس کله سبا قاضي له لار ته چې تما په 10 روپے پورې ما ته بخالي دې قدرت کړی ما ته ضرورت نو قاضي په ما ته خبره خلاصه نو سو خبرې شوې صدقه بما يحتمل التمليك رد قبلي کوي او صدقه بما لا يحتمل التمليك اسقاط محل بسوي رد نقضي نو پیغمبر مبارک دې 2 رکعات تسوي صدقه کنه او دا تمليك قبلي دا په پلاس کې نه راځي په دې کې نه کوي دا اسقاط محل دا رد نه قبلي کې دا سلو کوم کې ثواب مل جاتی سلو ملګری دوه دا زموږ زبردست دلیل دی ښا الله چې 2 رکعات موږ صدقه کړه بما لا يحتمل التمليك دی دا خپل جیب کې الله نه دی لاس کې څه نه راکړي دا اسقاط محض بدو ساقط دي ساقط څو بګي وا ضرور نشي کولی چې الله دا صدقه د نه قبل دا ضرور کوم چې دا په ځای شي ابا ساقط شي رد نه قبلای دا زموږ دلیل دی ان شاء الله دلایل کې باندې یو مدار دلیل دی او مستقل یو هغه دلیل په فرض الصلاه رکعات یا دي رکعتين ركوع قيمة صلاة السفر على فريضة الأولى سبق إذا السفر 2 ركعات زړه فريضه ده چې زړه 2 دي کې سره ورکه زموږ امام سے مذهب دا چې سفر مون سره ورکه به ګناګاریږي او کله یو کس سجده هوا به تاخير د سلام راځي او چارپی سے کوئی نہ دروجی پشاد دے رخصت ترفیع ہوتا ہے دا خو حضرت سرور کے کہتے ہیں ما کوئی دا دولت فریضہ دا ضروری سکھ کے دا اسقاط محض سرور نشي کولی نور دلائل ممان راضي چون پکې ولا لګي خپل باقي او تفصیل راضي ان شاء الله شابه وحي قال حدثنا محمود بن غيلان قال حدثنا عبد الصمد بن الوارث قال حدثنا سعيد بن عبيد الغنائي قال حدثنا عبد الله بن شديد قال حدثنا ابو هريره رضي الله عنه ان رسول الله صلى الله عليه وسلم نزل بين الجنان وغسلان فقال المشركون ان هؤلاء لا صلاه يا لما ذكر محبوب دي من ابائهم وابنائهم وهي العصر واجمعوا امركم والامر مراجعه امر المراد طاقت قوت فميلوا عليهم ميلة فما ذو حمله وبيوهم او جبريل اتى النبي الكريم صلى الله عليه وسلم فامره ان تقسم اصحابه شترا ولا تغافل فيصلي بهم وتقوم طائفه اخرى وراءهم وليأخذوا حذرهم مراد حذر مراد يرى مراد سشيله ذكر السبب مراد المصبر وصاما واستحقهم فقبل في تفسير سبب ديارين ثم يأتي الآخرون وهو يصلون معه ركعة واحدة ثم يأخذ هؤلاء حذرا فتكون لهم ركعة في عمر تجمع أو النبي صلى الله عليه وسلم تجمع شيئا. هذا حديث حسن صحيح قال من حديث عبد الله بن شقيق النبي هريرة رضي الله عنه وفي باب عبد الله بن مسعود وزيد بن ثابت بن عباس وجابر بن ابي عياش الزرقي بن عمر وحجبل وابي بكر وسعد بن ابي احمد رضي الله عنه وابو عياش ابو عياش الزرقي اسمه زيد بن ثابت رضي الله عنه وفي قال سيدنا بالحديث تلقوا بالدقة طبعا ان شاء الله. لكن الترمذي لقى ما في الترمذي يقول ما